انی من شمارا اے گوشگ لوٹاں کہ کردی کہ اسے سئے قسمیں، و بلے ما نی شمارا زرد کردی بابتا گوشاں۔ شما ایشا کہ استیں بچار ات و اے چہ ٹپ و زلا چہ گرگ بیت۔ صرف ٹپ و زل ایں، ایشا دگہ جہلا آیگ ضرورت نہ ایں۔ پرچا کہ اے موتکا حساب ایں۔ اے جہلا نئیت پہ گور و باما۔ ٹپ اشیں چدا گرگ بی، زلا ایر کئیت۔ او اے سرود چونایا سیم کہ است چار انت، گوں شاعرا کار کناں، بلے ایشی ء تک لاپ سیم پنچ انگا پہ نہ سیم انت سرود اصلا۔ آ پنچیں سیم یعنی گوں شاعر زہیریگا گوں تعلق نہ داراں، آ گوں لائنا و رونت گوں۔ آ جنگ نہ بنت، صرف ہمے چاریں سیم گوں شاعر زہیریگا گوں کار کننت۔ و انی من شمارا کہ استیں اولی بندا گوشداریناں، زرد کردی ء، شما گوش بدارت۔ اے یک بندے جنگ بیت، استاد فیض محمد ء شمارا پیش داشت۔ اے دومی بند بیت شر کردی ء، کہ اسے زرد کردی ء۔ اے سیمی بندے جنگا انت۔ اے چارمی بندے۔ اے چاریں بند استاد فیض محمد ء جتاں، بلے اے چونایا موتکا حساب بی، ایشی ء باز رندا رنگاں گوشگ بی، بلکہ ہما شعر کسانے کسیا جوڑینتگ ء شاعری ء بستہ، گڑا آئی ء پورا ہاں کام ایشی سرا، پرچا کہ اے موتک ء حساب ء رو۔ سمجھتے شما؟ اے موتک، ایشی ء موتک ہم گوشنت، بلے چونا مئے بلوچی توکا ایشی ء شر کردی، زر کردی گوشنت۔ اے زر کردی یعنی دراج ہم بی کہ پرچا ما شعر موتک ء حساب ء روت تو ایشی ء مسئلہ اے نہ انت۔ انوں شما چہ فیض محمد بلوچ ء توار ء زر کردی ء چار بند گوش داشت انت۔ اے زہیری گیشتر موتک و جنگی شعرانی توکا جنگ بیت۔ ایشی ء سئے نام انت۔ ایشی ء را زر کنکی، زر کردی و میدی زہیری گوشنت۔ انوں بیائے ہمے زہیریگ ء چہ سروز ء سرا گوشدار ات کہ حاجی صدیق ایشی ء چار بند جنت و پیش داریت۔